چوک شہیداں چوں جیڑی روڈ بننا سٹارٹ ہوئی سی اور آزاد میگا مارٹ تک اچھنا سی اس، او اجے تک جیڑا وے نا تریاں دیہاڑیاں نا بایا سی، لیکن اجے تک او مکمل نہیں ہوئی۔ اور آزاد میگا مارٹ نے سامنے جیڑا چوک ہے، ٹویوٹا آزاد اور شیل پیٹرول سٹیشن، اس نے بالکل اپوزٹ سائیڈ پر اس لے وی کم کرن لگے ہوئے ہن۔ تکنے پے سو۔ تساں کی اس روڈا نی کوئی بننے نی سمجھ آئی رہی ہے تاں میکی لازمی بائے۔ اے دیکھو جی، ہن جس لے اساں چوک شہیداں چوں اچھسو قائد اعظم چوک آلی سائیڈ پر۔ تساں کی پتہ نا، اے ڈی سی گارڈن نا گیٹ ہے، اور ڈی سی گارڈن نا گیٹ ہے نا جیڑا، اتھا شکنجی نی ریڑھی لائی کے تے بند کیتے ہوئے، حساب لاؤ ساں۔ تے پھر اتھوں اندر گڈیاں کس طرح جان؟ منگنے آلے اتنے زیادہ ہیں کہ جس نا شمار ہی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ جناب، ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ جناب، میں جائی رہیا واں چوکے چ اور تساں کی دسنے آں کہ جیڑی روڈ بننا سٹارٹ ہوئی سی نا چوک شہیداں تو لے کے تے آزاد میگا مارٹ تک، اس نی کیا صورتحال ہے اور مکمل ہوئی ہے یا نہیں، کیونکہ کچھ دوستاں نے میسج آئی رہے سن تے میں سوچیا کہ جناب تساں کی ولاگ بنائی کے نا تے ساری اپڈیٹ دیاں۔ تے تساں اس ویڈیو کی بھی بڑا پسند کیتا ہوا ہے، تساں سارے نا بہت بہت شکریہ۔ تے اچھو ہن مزید ٹائم ضائع نہ کرنے اور انہاں میں پھر زیادہ جیڑا نا نیرا پئی جاسی، شام پینے لی ہے۔ تے ہن جناب جاساں انشاءاللہ پہلے آزاد میگا مارٹ آلی سائیڈ، ادھر تساں کی صورتحال دسی کہ نا کیا صورتحال ہے اتھے۔ تے اس تو بعد پھر جناب اساں جاساں چوک شہیداں تک، ٹھیک ہے؟ کیونکہ اس دن تک قائد اعظم چوک جو روڈ بنن لگی سی تے نیچے آلی سائیڈ پر اساں نہ سا جائی سکے، لیکن اج تساں کی جناب پوری روڈ جیڑی ہے نا او تکاساں کہ کیا جی لک بنتی ہے۔ تے باقی ہے کہ جناب تساں اپنی فیڈ بیک جیڑی ہے او لازمی دئی سکنے ہو۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ تکنے پے سو کہ KFC نے سامنے تو اج ٹریفک جیڑی ہے نا سنگل سائیڈ پر کیتی ہے ساری، پرلی سائیڈ جیڑی ہے نا وہ بالکل بند کیتی ہے۔ تکنے پے ہو جیڑا آخری یو ٹرن ہے نا، اتھوں اگے ٹریفک بند کیتی ہے۔ اجے لگنا روڈ مکمل نہیں ہوئی اور پیٹرول سٹیشن اور ٹویوٹا آزاد نے باہروں لگنا اج بنان لگے ن۔ لگنا ویسے ہی ہے دوروں۔ ہن کول جلی کے تکنے آں۔ اس دن میں تساں کی دسیا سی، اس لے تاں فائنل سی، اک دن نا کم رہی گیا سی اگے چوک نے راؤنڈ وچ، لیکن پتہ نہیں کیا وجہ ہے کہ اجے تک جیڑا نا مشینری بھی اتھا کھلتی ہے۔ اے سائیڈ بھی تساں تکن لگے ہو، اے تکو ایتھا تک بنی ہے، اتھوں اگے پھر کوٹلی روڈ شروع ہو جانی ہے۔ اور اے جیڑی سائیڈ ہے نا، ادھروں بند کیتی ہوئی ہے اجے وی۔ اور اے جیڑا حساب ہے نا، اے بنن لگیا ہوا ہے۔ اس دن تساں کی دسیا سی اگلا حصہ، اے سارا بنی گیا۔ ڈبل سائیڈ جیڑی ہے نا، اے ساری تیار ہوئی گئی ہے ادھروں وی، اور اے سارا مکمل ہوئی گیا ہوا ہے۔ اچھو، جلنے آں چوکے تک۔ تساں کی اس دن وی نا چوکے چ نہیں سی کھڑیا، چوک شہیداں تک جیڑا میں لئی کے جلنا تساں کی، اور تکو ہاں کیا جی روڈ بنتی ہے، اور پھر واپس اچھنے آں نا اسے جگہ پر، تے پھر تساں کی اتھوں ڈیٹیل دینے آں کہ اگے اج ہن کیڑی جگہ بنان لگے ہوئے۔ بڑا زبردست لگی رہیا وے۔ کیونکہ کافی ٹائم جیڑا نا اے روڈ اتھوں خراب رہی ہے، تے صحیح جیڑا نا جمپ کھڈے لگنے سن۔ ادھروں سامنے تکو ویو ہال روڈ آلی سائیڈ۔ اور ہن جائی رہے ہیں جناب چوک شہیداں چ۔ تکنے پے ہو سائیڈاں پر جیڑی پارکنگ ہے نا، او پھر اسے طرح ہی ہے۔ تکنے پے ہو ادھروں۔ دوواں سائیڈاں پر پارکنگ جیڑی ہے سیم جی ہے جی، پہلے سی نا، اوہ جی بنتی پئی ہے۔ تکو وچ صرف سنگل گڈی جیڑی ہے نا، اس رو پر چلنی ہے، اور سنگل ہی گڈی جیڑی ہے نا، او اس رو پر چلنی پئی ہے۔ اور اس جگہ پر تے صحیح جیڑا نا مین رش ہونا نا نفیس نے باہر۔ کیا جا لگی رہیا تساں کی اے ویو تکی کے، جیڑے اسپیشلی پردیس وچ بیٹھے ہو۔ اس سائیڈ پر جیڑے نا برآمدے خالی کرائے نے، لیکن جیڑا رکشیاں نا سٹینڈ ہے نا، او اسے جگہ ہی ہے۔ اے جی آئی گیا ہن۔ ایتھوں جیڑا نا اے روڈ بنانی شروع کیتی سی، اور اس ویلے وی جیڑا نا ٹھیک ٹھاک رش آ جے۔ اے لائن جیڑی ہے نا بند کرائی ہوئی ہے، لیکن پھر وی جیڑا نا اس سائیڈ پر تکو ہاں رش۔ اور ادھر جناب چوک شہیداں، اور سامنے تساں تکنے پے ہو فرمان پلازہ۔ اتھوں ہن اساں پھر واپس جلساں اوپر۔ اساں کی راؤنڈ لوانا سی چوکے نا، شام پینے آلی ہے۔ بڑا زبردست اس لے جیڑا نا ویو ہونا وے۔ اے دیکھو جی، ہن جس لے اساں چوک شہیداں چوں اچھسو قائد اعظم چوک آلی سائیڈ پر۔ اچھا، بالکل سمپل روڈ ہے، اس دیاں سائیڈاں پر اچیاں اچیاں لاسن جیڑے ریفلیکٹر ہونے ن۔ کیا خیال ہے، دیسی زبان وچ بانا پیا نا۔ تے اس تو بعد پھر مڈل وچ وی اس نے ریفلیکٹر لگسن۔ ادھروں گڈی ریورس آئی رہی ہے، ادھروں اے سڑکا چ دوڑنے پے، کیڑے کی بندہ بچائے، کیا کرے؟ اے جی ساڑا نفیس میرپور۔ اور اے جیڑی میں تساں کی اس دن پارکنگ دسنا سا نا، تساں کی پتہ نا، اے ڈی سی گارڈن نا گیٹ ہے، اور ڈی سی گارڈن نا گیٹ ہے نا جیڑا، اتھا شکنجی نی ریڑھی لائی کے تے بند کیتے ہوئے، حساب لاؤ ساں۔ تے پھر اتھوں اندر گڈیاں کس طرح جان؟ چاہینا تاں اے ہے کہ اتھا وی بندے کھلائے ہون، اور جیڑی ادھروں پارکنگ اچھنی ہے نا، گڈیاں اچھنیاں، اگر کسے پارک کرنی ہے تاں اس کی اندر لے کے جان، لیکن ہے کہ کونی، اس نا گیٹ ہی بند ہویا۔ اج کل پنجاب وچ تساں تکیا نا، جیڑا ہن بازار جیڑے نا اپڈیٹ کیتے نے نا، اور کافی جگہ پر جیڑا انہاں بالکل گڈیاں جیڑیاں نا اتھے اندر کھڑنے الاؤ نہیں انہاں کیتیاں، یعنی کہ انہاں آخیا جی اندر گڈیاں نہ کھڑ سکنے، پیدل تساں جائی سکنے ہو، چلی سکنے ہو۔ اس نا ایک ہور ویو ہونا ہے، نہیں تاں کون جگہ جگہ او گڈیاں ریورس کرنے نے۔ اور جیڑی سنگل رو چلنی ہونی ہے نا، او وی ڈسٹرب ہوئی جانی ہے۔ واپس آئی گئے ہن۔ منگنے آلے اتنے زیادہ ہیں کہ جس نا شمار ہی نہیں۔ اشارہ تکنے پے ہو، اے ساڑا ڈائریکٹ ہی ہے۔ انہاں آخیا جی رکنا نہیں ہے، چلنے جاؤ۔ ہن کمی رہی گئی ہے، اے جڑا چوک ہے نا، اس چوکے چ جڑا او بنسی نا سائن نواں، پھر جناب اے بیسٹ ہوسی۔ گڈی میں پارک کری چھوڑی ہے اور اس تو اگے جڑا نا ہن تساں کی لے کے جانا وا پیدل، بالکل آزاد میگا مارٹ نے اپوزٹ سائیڈ پر میں کھلتے آواں۔ اور جس جگہ پر روڈ بند سی نا، اگے تساں دسیا نا کہ سنگل لائن پوری جڑی ہے نا، او بند کیتی ہوئی ہے۔ تے تکنے آں کہ اتھا بنن لگی ہے یا کیا صورتحال ہے۔ اے سارا ایریا وے نا، اے انہاں کل بنایا ہوا ہے، کیونکہ اس دن تساں کی پتہ نا، اے جڑی ہیلی کناری ہے نا، اس کناری تک بنتی سی، ٹھیک ہے۔ تے لیکن اج جڑا نا، اگلی سائیڈ پر لے گئے، بالکل ٹویوٹا آزاد نی جڑا گیٹ ہے اس نا، اور جڑا پیٹرول سٹیشن ہے اس نے باہر۔ اے تکو، بنن لگی ہوئی ہے روڈ اجے وی۔ اے تکو جی۔ اے تاں کوئی ٹیمپریری جا کم ہوئی رہیا، تے کوئی سمجھ نہیں لگی رہی کیا صورتحال ہے، کیونکہ اے پہلے بنائی ہے نے، اے بیس آلی سائیڈ جڑی ہے نا، اے پہلے بنتی ہے، لیکن پھر جڑا نا اس نے اپر اس کی مزید اونچا کرن لگے وے لگنا۔ او اگلا ایریا جڑا نا او رہنا وے، لیکن اس کی اجے نا ہور لک پائی کے نا تے بیلنس کرن لگے ن۔ اے بالکل سامنے تساں کی گیٹ نظر آئی رہیا نا، اے سٹیڈیم نا گیٹ ہے۔ اس سائیڈ اپروں جدوں اس دن تساں تکیا سی نا ٹریفک چلی رہی سی، اے گیٹ وی اس لے بند کیتے نے۔ اور جڑی لک پانے آلی جڑی مشین ہے نا، اس کی اے سامنے کھلایا نے اور اس نے نال ڈمپر وی کھلتیا ہوا ہے لک لئی کے۔ اور اے سنگل سٹیپ جڑا نا تساں تکن لگے، او بنان لگے ہوئے۔ بڑی بڑی موٹی بجری ہے۔ اے تکو نا ہن اس نا بیلنسنگ پتہ نہیں اس نی خراب ہوئی ہے کہ ریڑھی نال آنی کے نا تاں اوپر سٹن لگے ہوئے۔ او پرانا زمانہ یاد آئی گیا، جس طرح او پہلے پہلے پتہ ہے نا، او ٹوکریاں جڑیاں ہونیاں سن، او پھیری کا سٹنے ہونے سن تے اپروں لک پائی چھوڑنے سن تے بس اپر رولا چلائی چھوڑنے سن۔ یہ سمجھو ایک اندازے پر ہی یہ بیلنس ہوئی رہی ہے۔ اگر اس کی پرفیکٹ بنانے نا تاں اس مشیناں نال بنانے سن۔ اچھو، میں تساں کی اگے لے کے جلنا واں، تکنے آں کہ مشیناں چ کیا ایشو ہوئی سکنا۔ یہ جڑی سائیڈ ہے نا، یہ بالکل اجے چھوڑی ہوئی ہے نے، یہ بالکل اسے حالت وچ ہے جس طرح پہلے سی۔ اے تکنے پے او۔ اے سامنے ٹویوٹا آزاد اور اس سائیڈ پر پیٹرول سٹیشن۔ یہ تکو نا، یہ ویسے کوئی گل سمجھ چ نہیں آئی رہی اج۔ کہ ریڑھیاں نی ضرورت کیاں پئی گئی ہے، یا پھر یہ مشین خراب ہوئی گئی ہے۔ لگنا تو یہی ہے کہ مشیناں چ کوئی پرابلم ہوئی ہے۔ کیا ہوا، مشین خراب ہو گئی ہے؟ ہاں؟ تو پھر کیوں ریڑھیوں سے ڈر رہے ہیں؟ ہیں؟ کہہ رہے ہیں جی ٹھیک ہے، لیکن ادھر سے بھی لک نکال رہے ہیں اور ادھر سے بھی۔ اے تکو نا، ہن اس نے نال ڈمپر کھلتے سی اور اے فلی جڑا نا اس اے بھرے آوے ٹینک اس نا، لیکن اس نے نال بیلنس نہیں کری رہے۔ ایتھے تک نشان لائے ہیں نے۔ اے لگنا، اے جڑا سفیدی سونگی نظر اچھنی پئی ہے نا، اے سامنے، اے سفیدی لا، اے آلا نشان ہے۔ اتھے تک جڑا نا فائنل کرسن۔ اے ساری صورتحال جناب میں تساں نال شیئر کیتی ہے کہ روڈ جڑی ہے نا، کتھا تک بنی رہی ہے۔ اچھا، اس نے ہن اتھوں تک اک جڑا نا، او والا سٹیپ بنان لگے ہوئے نے، ٹھیک ہے، ادھروں او سفیدی پئی ہوئی ہے، ایسے اے ٹرکے نے نال تکنے پے رہا۔ اچھا، وچ پھر اے خانہ علیحدہ بنتے ہوئے، اے تکنے پے رہا۔ اتھوں لئی کے تے اتھا تک اک خانہ ہے، اور اتھوں لئی کے اتھا تک اک خانہ، یعنی کہ تریاں حصیاں وچ اسی ڈیوائیڈ کیتے نے۔ اے ساری صورتحال ہے جناب، جڑی روڈ بننا سٹارٹ ہوئی سی اور تریاں دیہاڑیاں نا جناب آخے سی کہ تریاں دیہاڑیاں چ جناب فائنل ہوسی، لیکن گل اے وی جڑی ہے نا، اسے طرح ہی رہی ہے۔ سٹی ہاسپٹل والی گلی جڑی ہے نا، او بڑی بزی ہوئی ہوئی ہے، تکنے پے او، ایمبولینس وی اس لے جائی رہی ہے اس سائیڈ پر، کیونکہ ساری ٹریفک جڑی ہے نا، اس سائیڈ پر چلن لگی ہے۔ تکو کیا حالت ہے اس لے۔ رستہ بند وی کیتے ہے، لیکن پھر وی جڑا نا، کدروں نہ کدروں پھسائی گیا موٹر سائیکل تے کڈی آنے۔ اے تکنے پے او، اے تکو ہن۔ اے روڈ ہن بند کیتی ہے، لیکن اے تکو کتھوں پایا سو اور جناب کدروں جائی رہیا ہے۔ اے جناب ساڑی عوام ہے۔ تساں کی اس روڈا نی کوئی بننے نی سمجھ آئی رہی ہے تاں میکی لازمی بائے کہ بیلنسنگ تکو کس طرح ہوئی رہی ہے۔ اے ساری صورتحال تساں نال میں شیئر کیتی ہے اج نی تازہ ترین کہ روڈ جیڑی ہے نا، او آزاد میگا مارٹ تو اگے جیڑا چوک ہے اور اس سائیڈ پر جیڑا اگے پیٹرول سٹیشن ہے نا، اس نے بالکل اپوزٹ سائیڈ پر آئی گیا اور اجے تک مکمل نہیں ہوئی، اور جس ٹائم مکمل ہوسی انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ تے اسے نال میکی ہن اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔